السلام علیکم دوستو، کیا حال، طبیعت ٹھیک ہے؟ امید کروں ٹھیک ہوسو۔ میں اوں تاں میں اپݨا ݙینہہ دا ولاگ ٹھہیندا ہوندا، سارا ݙینہہ تساں کوں ولاگ وغیرہ ݙکھیندا۔ اڄ میݙا ولاگ کونی آیا، ولاگ نہ آوݨ دی وجہ اے ہے کہ میکوں آ ڳیا بخار، ڈاکٹر آیا، ڈاکٹر آ کے تے میکوں سوئیاں وغیرہ لا ڳئے تے گولیاں دوائیاں ݙے ڳئے۔ ہݨ میݙی طبیعت بہتر ہے، انشاءاللہ میں تساں کوں نواں ولاگ جیکوں صبح ݙکھیساں۔ جے میں ہوئی خیر تاں میں تساں کوں نواں ولاگ ݙکھیساں انشاءاللہ۔ امید ایہا ہے اللہ سائیں وچ ودکی میں تساں کوں دوائیاں گولیاں ݙکھا ݙینا ثبوت طور۔ اے ڈاکٹر دوا ݙے ڳئے، صرف ہکڑی دوا ݙے ڳئے، جیکوں توں آکھیا تیکوں سردی دے کرے بخار ہے، بس کافی دوائیں وغیرہ ضرورت کونی، صرف ہک دوا ݙے ڳئے، اے فیبرول دوا، جیکا تساں بھرا پیتی ہے، ہݨ طبیعت بہتر ہے۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو دے نال نال۔ اللہ حافظ۔